ڏونگر، ڏونگر تو ڏکان پهڻ ٿيان پٻ جو. هي سسي جبلن سان ڳالهائي ٿي ڏونگرن سان ۽ سسي کي جڏهن خبر پئي ته هن سسي جي جيڪو آهي سو سرواڻن کي ڏاڍي تڪليف پهچائي آهي. هن کي ميار ٿي ان کي ڏي ڏونگرن کي ته ڏونگر تو ڏکان پهڻ ٿيان پٻ جو. ڪي وڃن مون مٿان ڪيتي قطارون ڪريو. چي ان کان سٺو ته آئون جيڪو آهي سو پهڻ ٿي پوان، پٻ جا رستا ٿي پوان. چي تون ڪنهن سان تون وڙهيو آهين؟ مون يتيم سان وڙهيو آهين، جنهن جو ڪو ڌڻي نه ڌوڙي، نه ابو نه امان، نه مٽ نه مائٽ. مٽ مائٽ اهي هئا جيڪي ويا تنهنجي اڳيان. چئجي ته ائين لکجي ان سين جنهن جي پويان هون. ائين ڪجي ان سان جنهن جي پويان هون. چي ڏونگر منهنجو خون مران ته معاف ٿئي. چئجي جيڪڏهن آئون مري وڃان هلي جو گاسو تنهنجي اول ڇول ۾ ته اهو خون توکي معاف هجي. ڇو جو گاسو هرون ڀرون جو گاسو مرڻ مرڻ پئي ڪرين. حياتي ته هر ڪنهن کي پياري آهي. پر هي مائي چوي ٿي منهنجو ڌاڙو لڳي ويو آهي. مرڻو ته اڳ پوء آهي. پر جيڪڏهن آهي اڳ پوء مرڻو ته پوء ڀلا واٽ ۾ ڇو نه مران. جدوجهد ڪندي مران، پنهنجو پنهون ڳوليندي مران. چئي ٿي اڳي پوء مران. اڳي پوء مران، مر مران مارڳ ۾. مرڻو ته هونئن ئي هڪڙي ڏينهن آهي پر ان کان سٺو آهي ته مارڳ ۾ مرجي. ٿي مٿي پوء پريان خون منهنجو جيڏيون. جي گهٽ ۾ گهٽ پريان جي ڳچي ۾ خون ته وجهان، سڀاڻي جيڪڏهن خون منهنجو ٿئي ته ان جي ڪا قيمت ته ٿئي گهٽ ۾ گهٽ. ائين جيڪڏهن رليء موت ۾ مري وڃان ته چنداس هڪڙو ته هن جو ڌاڙو لڳو هو مڙس جي پٺيان ڪونه وئي. جيڪڏهن وئي رستي تي مري وئي ته نالو ته گهٽ ۾ گهٽ ٿئي ها. وري سرتون ان جي پٺيان لڳيون آهن. پوء سرتن کي چيو ته توهان پنهنجي گهر وڃو. توهان کي ڪهڙي تڪليف ٿي؟ تي ورن واريون ويو ٿي. چي آئين ورو ورن واريون. آئين وريتيون ورو. آئون نه ورندي ور ري. چي جا ڏي هن جبل جو تانگهيندس ترو. چي وريتيون ورو. آئون نه ورندي ور ري. چي جا ڏي هن جبل جو تانگهيندس ترو. جتن ساڻ ذرو منهنجو نينهن نبيرڻ نه ٿئي.